سلام كمي تغنيو زخبركم تعذبتنا لومون كم تلومون بستفليا رأستي متيكم زلهم نأتبون زلهم متبوعن مورالن حجون عزيز مسكن كم ذكر أبز حلفة جزي بزعبا فتقة أبجزنا كاب نرخبه من خلال نجارات كم يجيرنا نكلا خلو زبرينا نيرنا كلهم أبجزهم تفتنون صبوا تترخبوا لهم زلهمون تسوى جبر نايلو مرستنام بقار ما بجاسي حمام شكورن مفتحي يونيك خون حمام شكور مالت أخبكاب ناي بزوحات حمامات كوينو كن إزوم أخبكاب ناي حمامات حدا زجبروم أب نفسنا زلو متن شكور أبزو سخلو ساعتيو سلازي كم حدا حمام كالرأي يبلون حمام شكور مبقار بستفعل لي من قدي كمت أخيليو أب أكلاتنا إنسولين استبالي هرمونالو نسو أبزو حدالو جيزين أو أكلاتنا زلو إنسولين سروحو بقبو أبزي سرحالو جيزي ويكا أكلاتنا زلو شكور كوسخ كالو حمام شكور كخصة خيلي مالتيو سلازي شكور كم نفلت أو مبزحتو يجيزي بزوح نايتعنا تأجمات كمتسي خيلي ناي عين مدفع ناي كولي تأجم بزي حدقا أجر مقرات زعمسلو حمامات ويدما شجرات كمتسي خيلي سلازي مجمري حمام شكور كالممرأينا نحمام شكور كقال عنا زغ الهرمون كابين بخمين كم زمنشو انت نرئي نجارات كم نرد زحجزنا مثلني اتكندي انسوليني انسولين زمنشو بقار اب كبدنا كاب زركب بانكرياس ويدما بتقرنيات افيا بفلاي دما كاب بيتا سيل زتابهله كفال اكلنا يزمنشو اذا خا كم زسرح ويزمنشو زجبرو اب اكلاتنا زلو متن شكوري اب اكلاتنا زلو متن شكور كاب سبعا العلي اب زخون لوكيزي زي إنسولين استباهل هرمون كم زمنشو يجبر مالتيو أب نفس وقف 10 دقيقة زي إنسولين استباهل هرمون كم زمنشو يجبر سلازي إنسولين أب أكلاتنا انتاي يزدقمنا إلنا مسن رئي أب أكلاتنا زلو متن إنسولين يفعلاليو سلازي حادثة مجبو أب زي بالعلو كيزي نا إنسولين متنو يغنسيو مغناس نا إنسولين دما أب أكلاتنا زلو جلوكوز ويدما شكور كم زوسخ يجبرو هذا أب تألم كبدي شكور كم سرحون يقبري أبتألم كبدي زلو جلايكوجين استباهل نتر نجر ناب جلوكوز ويدما شكور بمغير أبسونتنا زلو شكور كم زوسخ يقبرو اتكال هرمون حبيرو مسؤوز منجو جلايكوجين استباهليو أب أكلاتنا زلو متن شكور أبزقن نسلو جيزي دما يزفتر إزون لك كم إنسولين أبتألم كبدي زلو متن شكور كم زوسخ ندقنا ها أبكليتنا زلو شكور كم زوسخن زي سرحن زقبري إزي سب مجبي أب زي بالعلو ساعات ويكت أوم كله أب أكلاتنا نريو اتكال دحر مجبي مبلعنا زمت نجري إنسولين كم زبهالو حنات هرموني ويكا أكلاتنا بمهنات زفلت هرموني سلازي مجبي أب نبلعلو جيزي إنسولين كم زوسخ يخون إزي إنسولين كوسخ كلهم بقار جلوكوز بكربوهيدرات بروتين ليبيد كم سرح يجبر كالي أب قلت أمنا ويدما سجانا زلو جلوكوز ويشكر بمنجدي إنسولين قلت أمنا ويسجانا كم نتكملو يرد عنا مالتيو كالي كاب إنسولين وتأي جلوكوز تكم كفال أكلنا له نسود ما رأسنايو إنسولين يوسخ يقنس جن والحنت لوتي أب رأسناي متزني سلازين بقار أتك عندي إنسولين نيزه هرمون زي بجوبو زي مسرح أب أكلاتنا استفعلاليت أجمات كم تزي خيليو كم زبلنا يو إنسولين هانات هرمونين تيلنا نسو أبزو حدلو جيزي كبدت مغناسن تفعلاليو أجماتن كم تزي خيلي مالتيو إزوم نشكر عينتات نخفافلهم بغمي اتحمام كمتزي كيلو بزبل من قد يوم زكفافلو كرمي حجي بزوهابو ومدهانيت ويون بعد ما يكفافلو نيرم حجي كن شكر زكفافل اتحمام كمتقلو كابزخ المبقسيتاتيو عينتات شكر أبسلستيم زخفلو ناي مجمرة ويكاك قدامي عينت حمام شكر كالا عينت حمام شكورن اتي سالساي دما كالا عينت ويكا other specific type تباهيلوم يكفافلو إزوم استدقسو عينتات شكورن بقار اتيك قدامي عينت أو أكلاتنا زلو إنسولين كوحد كالويو إزي بزوحة بعالمنا زر يكونن أبزن سلطنات زباها هاجرات كاب 7% كسب 10% يخونيو تباهيلي جمت مبزحتي % زحز أمل عالمون قطرون داوت سخز خير زلو اتيك على عينت استباهليو إزم بقار إنسولين أب أكلاتنا قالو انتغونا جن سروحو بقبو يسرحني إنسولين ريزيستان استباهيلو دما يتوع اتيك على عينت حمام شكور ويدما other specific type نبلو عينت شكور بستفعلالي نجر زمتسيو إنسولين استفعلالي تفتات سلزلوو بز ساعات زي نايجين تأجم مسجاتم كفت أريخالي
ኣብ ላዕሊ ከም ዝጠቐስናዮ ቀንዲ መመንጨዊ ኢንሱሊን ፓንክሪያስ እዩ። ኣብ ፓንክሪያስ ዝተፈላለየ ረኽሲ ምዝህ ከቃልዓና ይኽእል እዩ። እቶም ካልኦት ከዓ ብመድሃኒት ዝመጹ ናይ ሕማም ሽኮር ዓይነት እዮም። እዞም መድሃኒታት እምበኣር ንዝተፈላለየ ሕማማት ንጥቀመሎም መድሃኒታት እዮም። ንኣብነት ሮዝ ዝተባህለ ናይ ኣዝማ መድሃኒት መብዛሕትኦም ናይ ኣዝማ ሕሙማት ትፈልጥዎ ኾኑ እዮም። እዚ መድሃኒት እዚ ብናይ ፍቓድ ሓኪም ጥራይ ክውሰድ ዘለዎ። ሓደ ናይ ኣዝማ ሕሙማን ቀልጢፉ ነቲ ሕማም ይኹን ምዕባስ ስለ ዝቕንሰሎም ብተደጋጋሚ ክወስድዎ ይረኣዩ እዮም። እዚ ግን ሕማም ሽኮር ከቃልዓና ካብ ዝኽእሉ መድሃኒታት ሓደ እዩ። እቶም ካልኦት ድማ ዝተፈላለዩ ንኤችኣይቪ ንጥቀመሎም መድሃኒታት ኣለዉ። እዚኦም እውን ሕማም ሽኮር ከምጽኡ ይኽእሉ እዮም። ንኣእምሮ ሕሙማን ንጥቀመሎም መድሃኒታት እውን ኣለዉ። እዚኦም እውን ልክዕ ከም ትብላዕሊ ዝጠቐስናዮ ንሕማም ሽኮር ከቃልዑና ካብ ዝኽእሉ መድሃኒታት እዮም። እቲ ካልእ ኣብ ግዜ ጥንሲ ዝመጽእ ሕማም ሽኮር እዩ። ኣብ ግዜ ጥንሲ ዝተፈላለየ ናይ ሆርሞን ምቅያር ክህሉ ይኽእል እዩ። ስለዚ ምስኡ ዝተተሓዘ እዩ ክኸውን። ኣብ ዓለም ካብ 2 ክሳብ 10% ዝኾነ ኣብ ግዜ ጥንሲ ዝኽሰት ሕማም ሽኮር እዩ። ስለዚ እዚኦም ዝተፈላለዩ ዓይነታት ሕማም ሽኮር እዮም ማለት እዩ። ካብዚኦም ግን እቲ ዝበዝሐ ቁጽሩ እውን እንዳወሰኸ ዝኸይድ ዘሎ እቲ ካልኣይ ዓይነት ሕማም ሽኮር ንብሎ እዩ። እዚ ካልኣይ ዓይነት ንብሎ ምስ ምዕባይ ናይ ህዝቢ ሓቢሩ ዝመጽእ እዩ። ህዝቢ ክዓቢ ከሎ ናይ ኣካላትና ምግዛፍ ይመጽእ፣ ዋሕዲ ኣካላዊ ምንቅስቓስ ይመጽእ፣ ዝተፈላለዩ ዓይነት ምግቢ እውን ክህሉ ይኽእሉ እዮም። ስለዚ እዚ ምስ ምዕባይ ህዝቢ ዝመጽእ ነገር እዩ። መብዛሕትኡ ኣብ ዓለምና ዘሎ እዚ ካልኣይ ዓይነት ሕማም ሽኮር ንብሎ እዩ። ኣብዘን ምዕቡላት ሃገራት ንብለን ድማ ካብ 87% ክሳብ 91% በዚ ካልኣይ ዓይነት ሕማም ሽኮር ንብሎ ተጠቃዒ እዩ ማለት እዩ። ኣብ ዓለምና ኣብ መጀመርያ 80ታት ክሳብ 30 ሚልዮን ናይ ዓለምና ህዝቢ ብሕማም ሽኮር ከም ዝተጠቕዐ እዩ ዝግመት። ኣብዚ ሕጂ ግዜ ግን ኣብ 2017 ናይ ዓለም ለኻዊ ናይ ሕማም ሽኮር መግለጺ ወይ ድማ ኢንተርናሽናል ዳያቤቲክ ሪፖርት ከም ዝሕብሮ ክሳብ 425 ሚልዮን ህዝቢ ዓለምና ብሕማም ሽኮር ከም ዝተታሕዘ እዩ ዝገልጽ። ካብዚ ውሽጢ ግን ዳርጋ 79% ዘሎ ኣብዘን ትሑትን ማእከላይን እቶት ዘለወን ሃገራት ዘሎ እዩ። ካብዚ ኣብ ኣፍሪቃ ምስ ንርኢ ክሳብ 14.2 ሚልዮን ኣከባቢ ብሕማም ሽኮር ዝተታሕዘ እዩ ተባሂሉ ይግመት። እዚ ኣብ 2017 እዩ። 3.3% ድማ ብፐርሰንት እንተሪእናዮ ማለት እዩ። ሽኮር እምበኣር ካብቶም ቀተልቲ ሕማማት ተባሂሉ ካብ ዝጽውዑ ሕማማት ሓደ እዩ። ካብዚ ናይ 2017 ሪፖርት ዋላ ምስ ንርኢ ኣብ ዓለም ጠቕላላ ካብ ዝሞቱ ሰባት እቶም 10.4% ዝኾኑ ብሕማም ሽኮር ዝሞቱ እዮም። ብቁጽሩ ክንልውጦ ከለና ድማ ናብ 4 ሚልዮን ዝኸውን እዩ። ምስ ካልኦት ሕማማት ክነነጻጽሮ ከለና ኸማን ንኣብነት ብኤችኣይቪ ኣብ 2015 1.1 ሚልዮን ዝኾኑ ሰባት ሞይቶም፣ ብቲቢ 1.8 ሚልዮን፣ ብዓሶ ድማ 0.4 ሚልዮን ዝኾኑ ህዝቢ ሞይቶም። ናይዚኦም 3 ሕማማት ድምር እኳ ምስ ንርኢ ንናይ ሕማም ሽኮር ዝዳረግ ኣይኮነን። ኣብዚ ሕጂ እዋን ኣብ ዓለምና ኣብ ነፍሲ ወከፍ 8 ሰከንድ ምስ ሕማም ሽኮር ብዝተታሕዘ ነገር ሓደ ሰብ ይሞት። ክደግሞየ ኣብ ነፍሲ ወከፍ 8 ሰከንድ ምስ ሕማም ሽኮር ብዝተታሕዘ ነገር ሓደ ሰብ ይሞት ማለት እዩ። ሕማም ሽኮር ሓደገኛ ካብ ምዃኑ ዝተላዕለ ወራር ናይ 21 ክፍለ ዘመን ክበሃል ክኢሉ እዩ። እዚ ከዓ ክውስኽ ወይ ከዓ ክመጽእ ዝገብሮ ዝተፈላለዩ ምኽንያታት ኣለዉ። ሓደ ናይ ሰብ ዕቤት ክህሉ ከሎ ዝተፈላለዩ ነገር ይጋጥም እዩ። ዕድመ ኣብ ንሱኸሉ ግዜ ሽኮርና እውን ብኡ መጠን እንዳወሰኸ እዩ ዝኸይድ። ሓደ ኣመጋግባና ብምቕያሩ ሽኮር ክውስኽ ካብ ዝገብሮ ሓደ እዩ። ካልእ ዕድመ ምውሳኽ፣ ዕድመ ኣብ ንውስኸሉ ግዜ ሽኮርና እውን ብኡ መጠን እንዳወሰኸ እዩ ዝኸይድ። ካልእ ኣመጋግባና ብምቕያሩ ሽኮር ክውስኽ ካብ ዝገብሮ ሓደ ነገር እዩ። እዚኦም እምበኣር ኣብ ዝሓለፉ 10-20 ዓመታት ቁጽሪ ሕማም ሽኮር ብቕልጡፍ ክውስኽ ካብ ዝገበሩ ነገራት። ኣብ መጨረሻ ብዝርዝር ክንሪኦ ኢና። ኣብዚ ክንፈልጦ ዘለና ግን ሓንሳብ ሽኮር ወላ ሓንቲ ስምዒት ወይ ቃንዛ ዘይብልና ንጀነራል ቼክ ኣፕ ከይድና ኣብ ኣካላትና ሽኮር ክህልወና ክእል እዩ። መብዛሕትኡ ግዜ ብፍላይ እቲ ቀዳማይ ዓይነት ሕማም ሽኮር ዝበሃል ሙሉእ ብሙሉእ ኢንሱሊን ኣብ ኣካላትና ስለ ዘይህሉ ምስ ምውሳኽ ሽኮር ዝተተሓሓዙ ሲምፕተምስ ይህልዎ እዮም ማለት እዩ። ናይ ኣፍ መድረቕቲ፣ ማይ ከብለና ክእል እዩ፣ መግቢ ብብዝሒ ምብላዕ፣ ድኻም፣ ዓይኒ ብዥብዥ ምባል፣ ግዜ እንዳወሰኸ ኣብ ዝመጸሉ እዋን ድማ ምስቲ ሽኮር ዝተተሓሓዘ ጸገማት ክመጹ ይኽእሉ እዮም። ንኣብነት ናይ ነርቭ ሽግር፣ እግሪ፣ ኢድ ናይ ምቅጻል ወይ እውን ምድንዛዝ ነገር ክመጽእ ይኽእል እዩ። እቲ ካልእ ቁስሊ ሃልዩና ቀልጢፉ ዘይምሕዋይ፣ ዝተፈላለዩ ፋንጋል ኢንፌክሽንስ ወይ ድማ ረኽስታት መጺኦም ዘይምድሓን፣ እዚኦም ኩሎም ምስ ሕማም ሽኮር ዝመጹ ስምዒታት እዮም ማለት እዩ።